تیوگی ملکہ لس کے چنکاری واسطہ پولنگ حمل سرجم بوہانا ووٹنگ حساب کن کے عمل بندات بتا پاکستانہ لس کے چنکاری ووٹنگ حمل صوبہ ہشت کلاکا چا 5 کلاک دا بڑھ جا بتا پولنگ اسٹیشن کے چنکاری عملیا وتی ذمہ واری سرجم کتا الیکشن کمیشن ربالکار ردا پولنگ واد خلاص بوہا گیا بید ہما مردوں پولنگ اسٹیشن سے موجود بتگاں یو کا اماہا وتی ووٹ پر کتا جو تائیں الکہا جنگ و مر تشدد تیر گواری سببا کسا سے مردم ٹپی بتگاں ولاتی الکہا پولنگ حمل دارک بتا تیوگے ملکا 66,766 پولنگ اسٹیشنز انتہائی اساس قرار دیا بتگاں حساس تیری پولنگ اسٹیشن سے ڈننا پوش تعینات کنک بتا بلوچستانہ 147 انتہائی حساس پولنگ اسٹیشنز بتگاں وہ ہرچ پولنگ اسٹیشن ڈننا 9 اہلکار تعینات کنک بتا پنجابہ 5,624 پولنگ اسٹیشنز حساس ترین قرار دیا بتگاں ہمودا ہرچ پولنگ اسٹیشن سرا 5 اہلکار موجود بتا جبکہ سندھا 4,430 پولنگ اسٹیشنز انتہائی حساس بتگا ہرچ پولنگ اسٹیشن ڈننا 8 اہلکار تعینات کنک بتا اگم خیبر پختونخوا گپ بجنی گڑ خیبر پختونخوا 4,265 حساس تیری پولنگ اسٹیشنز بتگاں وہ ہرچ پولنگ اسٹیشن سرا 9 اہلکار موجود بتا